وش اتکاں شمارا ما کچن سیگمنٹ ءَ اتکگے اور مرچی ما بنائینگے کڑائی۔ کڑائی بنائینگے، لیکن کجام؟ سیاہیں پلپل والا۔ سیاہیں پلپل والا۔ اچھا، ایزا جلدی بیار بیو۔ سو، ادا مارے چی چیز لوٹیت، چونکہ شما سرپدے کہ مئے کرا کسے وہد کم پشت کپی، لاسٹ سیگمنٹ ہمے واسطہ کسے لاتے کار و تقریباً بینتے۔ سو تھینکس ٹو my team کہ کٹنگ چاپنگ کارا درست کننتے۔ مارا لوٹیت چے چے؟ دورو لوٹیت مارا اور کریم، تیل تو مارا جیسے کڑائی مطابق مان کنگی، واد حسب ذائقہ اور چیزیں مسالہ کہ استے۔ ادا ما سیاہیں مرچ کہ استے، پلپل شری کہ استے چپتگی وت، چہ کہ اگر ما پاؤڈر فارم زیرے تو آ ذائقہ دیتے۔ اور کٹیل مرچ اور مارا لوٹی گرم مسالہ، زیرگ کہ استے مئے ادا چپتگیں اور یہ چے ابید کہ استے بارہ مسالہ کہ استے مارا لوٹیتے۔ آئی گوما گوما مرچ، یہ تمام چیز گارنش کنگے واسطے ہیں۔ مرچ، گارلک اور دھنیا اور لیمو۔ ما لیمبو کہ استے دانہ گانا کشگے تا کہ لائیو اتکے۔ خیر، مرگ کہ استے ادا ما پتکگیں، پرچے کہ مئے کرا ٹائم کم پشت کپی اور منی خیالا تم سنڈے پیسٹ بھی شتوکا مان کنگ بیتگاں، تاکہ شریا کہ استے پچک بہ بی۔ سو نی ما ایشاں آن کنیں اور دیما وتی کارا کنٹینیو کنیں۔ چونکہ سبین انچو کہ گو فاطمہ وتی کوکنگ کنتے تو فاطمہ زانے چے وش بنائینی۔ فاطمہ چے وش بنائینی تو؟ ما بریانی وش بنینا اور شامی کباب۔ اے کامنٹس ترا سبیرا چہ رستگاں یا وت تو گوشگے؟ اے منی وتیگاں، نی نزاناں سبیرا نہاری چے حلیم وش ماشاءاللہ لگا۔ شرے کوکے۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ۔ شرے کوکے، ہاں۔ مارا گڑا فاطمہ توار فاطمہ توار کنگی۔ فاطمہ دعوت کنی ہے، فاطمہ شمارا دعوت بکا۔ نہ، فاطمہ توار کنگی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اینی ویز، لازم کایاں۔ اناں نی مئے مہمان ہیں، مئے فرض بنی کہ اسے مئے یہ بیوارے نے۔ بہرحال، تم سنڈے پیسٹ مئے مان کتگی اور چکن کہ اسے تیرے توکا پتکگی۔ نیما فرد ہمارا چے کنگی ہے، مسالہ ایڈ کنگی ہے، مسالہ ایڈ کنگا رند کہ اسے مئے ادا مان کنے دورواں اور کریم صرف ما لاسٹ گارنشنگ واسطہ لوٹائینتگی۔ کریم از آپشنل، ما وتی نیمگا چہ ایڈ کرتا۔ خیر، جو مین چیز ہے آج سے بلیک پیپر، آئیے ٹیسٹ کہ استی شروع کا کہتے اور آ باز جوان بیتی یقیناً انشاءاللہ۔ اور زانے سبیر ویسے ڈنا نا، بچک رواں پارٹی کنا، چیز کنا، پکنک کنا، باز اودا کوکنگ شوکنگ کننتے۔ بالکل۔ اور تو صرف فاطمہ وارنتگے تنی وقت تک ایک پکوڑا، چا، کدی کڑائی چڑائی، کدی تکا شکا۔ ڈنا مطلب، مسئلہ اشی، میں کوئی جگہ ڈنا رواں نا، او دبی منی گما اشی۔ ٹھیک ہے۔ پمشکا منا موقع نہ ملی کہ کوئی چیزیں میں گرادگے بنانے کے کوشش بکنا۔ اچھا۔ ہاں، موقع نہ ملی چی کنے۔ اچھا۔ تو موقع، اما دیکھے موقع ملی ہے، ادا ما دستا دے ضرور مان کنا، چماٹا برا۔ یعنی کوئی بھی کار منی بغیر ادھورے اشی ہے۔ میں کم از کم کوشش کرنا کوئی نہ کوئی چیز بس ہیلپ بکنا۔ اے نا، اکثر انچو بیتے کدی کدی نا منی یعنی کمک کنگے واسطہ الٹا منی کارانا بھی گیش کا۔ اچھا، مردین کوئی بھی ہیلپ بھی یا مہنگا کبھی چاہیے فاطمہ؟ نزان اللہ بزان۔ اے کوشش کرنا پیزا برگر نہیں جال جنگے۔ نو کچن والا نا ترا حصہ کارا نشے گوشا۔ اے اگر یت پیش دین ما، یعنی پورا روز کار کن گیا۔ اسے سوچے کہ می ہیلپ کنتے۔ اے کچن یت پیش دی کہ ایران ایرا۔ ایرانانی مشگے پمنا ایرانانا و مشی۔ ایرے بھی کنتے، بلے جو جالا نا درو جگہ آپ بھی۔ آنا یل دا، آنا اگنور کا۔ تو اے چیزا منی کار بڑا۔ اگر ما وت ایرانا نا یعنی مشا صاف کنا، ما جاگہ بھی صاف کنا۔ اے انا، شنی چے بیتے، اے درو من بس شودگی خلاص۔ ہاں۔ فرق واضح چون بیتے کہ تو کار کتا ہے، من کار کتا۔ کچھ تو بی نا فرق۔ اور دیگہ ایک چیز ہے نا، سبیر ہے۔ صبح سرا اکثر درو منی گلا درو جنینانی ہمے قصہ بیتے کہ جست کنا وتی چکانا، وتی لوگ واجہ، دیگہ لوگ ممبر بھی آئے نا جست کنا کہ مرچی چے بہ بنینا۔ بنینا۔ اے درو ماتانی اے جنینانی فیورٹ مشغلہ ہے۔ صبح سرا ناشتے چے بعد سوال بی کہ مرچی چے بہ بنینا۔ تو ما سبیرا جست کنا، سبیر چے بہ بنینا؟ دیما چے چے جواب کہ ہرچی بنینے بنین۔ شا کدی تو منی کار آسان و بکن کہ منا بگو اے چیز بنین، منی واسطہ ایزی بیتے کہ ما چیز ڈائریکٹ بنینا۔ انی ما وت بھی پریشان ہاں کہ ہاں، چے بنینا، چے بنینا، چے اصلا منا بھروسے تو ہرچی بنائے باز وش باز وش بنائے، یہ ختم۔ آئی سیٹسفائی ترا چے۔ بالکل۔ اے کچھ زیادہ ہے۔ اچھا، ادا دورو توکا ما تمامی مسالہ مان کتا اور ادا ما دورو مان کتا چکن توکا۔ لیکن سوائے جیسے کٹین مرچ کہ ما ادا چپتگیں آ الگ ایراں، آئی کسے من رندترا مان کناں، چونکہ آئی امپورٹنٹ کردارے من چو پیسر گوشت کہ آئی ذائقہ کسے زیادہ انگلج بیگ لوٹی ایشی توکا۔ سو محنت کنگ لوٹی، اور جب محنت اپریشیٹ کنگ بھی زیادہ وش بی۔ منے کوئی باغ انت یا گیسٹانی واسطے ہیں؟ اے آف کورس گیسٹانی واسطے ہیں۔ بانہ بھی ہیں؟ اے نہ، نہ، اے بانہ بھی۔ گڑا من تعریف کرنے میں۔ آف کورس شما ورے تا، شما ہی تعریف کرنے، شما واسطے ہی بنیں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، میں گل راج بس صرف چار ہی اور پدا ریسیپی نوٹ کنتے اور پدا ہمارا فیڈ بیک دنتے۔ سو پدا ریکویسٹ بھی کنتے کہ ہمارا شو توار کہ ہم بھی ورے بس، مطلب کمو بیائیں تھی جیسے سبیرا ہوتا۔ اینی ویز مذاق کنگے ہیں، جوکس اپارٹ، چوش نہیں۔ بہرحال ورگ چوناہا بھی اے یک وشی حصہ پارٹ اے، جب مہمان کایاں تو مہمان برکت میزبان وارت، اے حقیقت اے۔ اور مہمان نوازی مروچی باندا ہمیں واسطہ بھی لاتے مردم اے خیال کنا کہ دیمے مردم مئے لوگا فقط ورگا پیدا کے یا چی مطلب سببی میں دعوت پہ کنے، چوش نہیں۔ مہمان کہ کئے وتی رزق روزی ءَ وت کاری۔ اور سندھ چہ وشی ہمیشی۔ پیش اگر ما بچارے نا، پیش دورا تو زیادہ وشی چیا بیتا؟ چی کہ مہمانانی روگ آیگ بیتا، بالکل۔ خوبصورتی، مطلب، بقول منی امہ گوشی لوگ پیسرا باز رش کش بیتا۔ مطلب، یکے شتا، یکے اتکا، سجے ویلکمنگ بیتگا۔ انی زان کہ سجنانی لائف بزی۔ ایگزیکٹلی۔ واللہ یکے اے ہبر بھی استے نا۔ لائف بزی اے۔ باز بزی اے۔ ایون اگر من بھی لوٹاں منی لوگا مدام مردم بہ باں۔ بلے ما مردماں کسے لوگا اگر شتا، ما گوشاں منی لوگا بھی بیائے نا۔ بلے منی، ما پدا دومی ہبرا اے بھی کناں، منی لوگا کائے نا، منا دو روچ ساری ءَ بگوشے۔ چیا گڑا ما ہما پیم وتی نا شیڈول ءَ بنینا۔ اگر اچانک گوشاں تو ما گوشاں کسے، انی بچا درستانی واسطہ باز بزی لائف چلگ ءَ۔ ایگزیکٹلی۔ تو چو بیتے کسے باز مشکل ءَ چے تئی لوگ ءَ کائگ ءِ واسطہ ٹائم کشگ ءَ۔ جب ٹائم کشی تئی لوگ ءَ کائیتے تو تو لوگ ءَ مہ بئے تو باز برا، یعنی من وت بھی شر نہ لگی۔ Guilty feel. آؤ، تو من ہمے گوشاں شما انچو ٹائم کشے وتی چوک وتی لوگ تو کائے منی لوگ ءَ تو ایٹ لیسٹ من لوگ ءَ وا بہ باں۔ پمشکا من باز دو روچ ساری ءَ بگوشے، اگر دو روچ بھی ساری ءَ نہ گوشے تو یک روچے یا یعنی بیگہ شما کائیگے من صبح لازم بگوشے۔ شما بھی ضرور بگوشے بیائے۔ فاطمہ گوشے جب کائیگی بلا بگوشے بیائے۔ الحمدللہ ما جب بھی شتگاں ما باز جسے چونکہ ما من انچو مطلب فیملی فیل کرتے تو منا کوئی ضرورت نہیں، یہ منی واسطہ نہیں۔ یہ نا اچھی چار گئے یعنی واسطے من جب بھی کائے تھا بلا بگوشے بیائے۔ ایگزیکٹلی، انچوش اے منی واسطہ نہیں، انچوش نہیں فاطمہ؟ الحمدللہ۔ ما چارا کہ لوگ نیا بھی کوئی مسئلہ تھوڑی ہے، لوگ تارے ہوں اشتاتے ہیں، اور خاص کار بھی مسئلہ ہی نہیں، منا قبر کائنات کے کنتے۔ الحمدللہ، الحمدللہ۔ تارے واسطہ ما ہمیشہ دیما دیما کوئی مسئلہ یک چیزی خاص کائنات من لوٹاں کہ تو ضرور تھی کشگورے مردمان وتی گلے چاروکا بگوشے کہ پیسا جب لوگا مہمان اتگاں بیتگاں نا، تو ایک رشتے مضبوط بیتا کہ خاندان باقی مردمان خبر بیتا کہ ما مردم لوگا روگے یا کہیں۔ اے ریسپیکٹ چاہیے۔ مرچاں کوئی بھی وجوہات آں، یا تو ما مہمان لوٹے نہ لوٹے، یا کوئی مصروفیت آ کچھ بھی ہستا، لیکن کہیں نہ کہیں یہ امپیکٹ یہ بھی بیتا کہ میں جو باقی جو لوگے ممبر آں یا جو نوکے نسل ہے نا، آ رشتہانی پہچان کرنا شاید بھولتا کہ مردمانی ریسپیکٹ چاہیے یا جو استے کوام مردم منی واسطہ، منی کہیں، مطلب، متی صرف وتی جو میں لوگے مردمانی علاوہ نا، پجا بھی نہیں آ رہا۔ دیگرے پجا ہی نہیں آ رہا نا، چہ منی روگا ختم ہے۔ اگر ہمیں بھی صرف مزنیں یک دگرے گندگا رواں، گندوکی بیتے، چیزے بیتے بقول بلوچی آ، یا کوئی پرسنامہ ہے، کوئی سیر خوشی مزنیں روگے آ، کسرانی بچا کوئی روگا ہے، مطلب تبادلہ خیال نیستے۔ گو لائف بزی ہے، وی آل نو کہ بزی ہے۔ بالکل ہستے، بالکل ہستے۔ اسٹوڈنٹ لائف آ نشت نیاتکگی، لیکن ایتھکس باز معنی دار۔ بالکل۔ اخلاقیات یل دیگ نہ لوٹی۔ ٹھیک ہے، ما وتی رشتہ داراں پجا نیاراں، ما اسٹل نہ زاناں۔ انگا بھی بازیں مردم ہستاں، ما نہ زاناں۔ بلے ما آیاں چہ الحمدللہ شریں فیڈ بیک زرتا وتی واسطہ چیا۔ الحمدللہ۔ ما اگر نہ زانتا، ما اخلاقیات وتی بیال نہ کتا، اخلاق سرا پیش اتکگاں، جست کتا، فیملی جست کتا، ای کیا، آئینی گوما، یعنی ہما وے ملتگاں کہ ظاہر ہے لوگا مہمانے کائیگا تو یو ویلکم شری ءَ کنے۔ بالکل۔ اے چیز باز امپورٹنٹ ہے۔ مئے کرا یوتھ چونے پجا نیاری گڑا آؤ۔ السلام علیکم، بس یا نارمل داری۔ چوش کنگ نہ لوٹی۔ تو یا فل کمفرٹ فیل بدے۔ مہمان یک لوگے کہ رو، ہما ٹائم آئی مزہ کئے جب میزبان آئی کمفرٹ دا۔ بالکل۔ گڑا آئی انجوائے کنتے۔ بالکل۔ لیکن اگاں میزبان جند خاموش ہے اور آئی ہچ نہ گوشگے یا ویلکم نہ کنگے، گڑا فیل کنتے کہ من شاید بے فائدہ ادا اتکگاں۔ ہاں، اور زانے یک بتلے بھی استے بلوچی نا، گوشی ضروری نہیں مہمان تو ورگ بہ دے۔ آیا وتی نا روح بہ دے۔ روح بہ دے۔ شر روح پیش بیا، گڑا تئی گے۔ اور انی مرچی تو کسے لوگا برو، کسے موڈ صحیح نہیں، کپتگ نشتگ۔ بازی بار منی گوما انچو بیتا۔ اچھا، منی دل نہ گوشتا لوگا روگا۔ بی نا۔ چوش بیتے، جب انسان جاگہ یا رو تو یقین بکنے لوگے توکا وت انسان چے ورگ نہ بنائینی نہ وا۔ انسان بنائینی وا، ٹائم کشی گڑا تئی واسطہ کشگے، تئی گوما ٹائم اسپینڈ کنگے واسطہ کشگے۔ یہ ضروری ہے۔ اور یہ انسان زندگی توکا امپیکٹ کننت، یہ پرسنالٹی توکا، یہ رشتہ توکا باز، مطلب، عمل درآمد ایشی چیزانی۔ اور ما گوشاں نا، یعنی اما پیرنٹسانا گوشگ لوٹگیاں کہ وتی چکانا وتی رشتہانی باریگا بگوشے کہ اے رشتہ تی ایشی اے، اے رشتہ تی ایشی اے، فلانا مردمے گونا تی اے رشتہ اے، فلانا مردمے گونا تی اے رشتہ اے۔ انی کم و باز ما تو زانے، بلے ما نزانے کہ ما کایوکیں نسل ءِ توکا اے محبت بی یا نہ بی، اے ماتے کارے محبت ءِ ٹرانسفر کنگ۔ اے ہمائی کارے گوشگ۔ تو وتی چکانا بگوشے لازم وتی رشتہانی باریگا۔ اے ما گوشے کلی شمی پپو، شمی پپو اے۔ شما اے بچارے کہ یعنی شمی ہسبینڈ ءِ کزن بھی استا، آئینی گونا بھی شنی ہما رشتہ استے۔ اگر خالہ کلی تئی وتی یعنی گوار آئینی خالہ نہیں، تئی کزن بھی آئینی خالہ یا چکانی، تو اے ٹوٹل گوشگی مارا۔ تو ایشی چہ چے بیتے میں جو کایوکیں نسل یعنی توکا محبت بڑی یک دگرے واسطہ۔ تو اے لازم بگوشے۔ صحیح۔ اچھا، ادا راج ما تقریباً تی مسالہ درستی چیز مان کتگی اور مئے کڑاہی تقریباً بہ گئے تیار۔ گندگا و باز وش لگگیا۔ اچھا، جیسے نیم دھنیا ما اور مرچانا کیسے مان کنگے اور نیم دھنیا کیسے ما کمو مان کنا اور کمو ایر کنا گارنش کنگے واسطہ۔ مرچ کیسے لاسٹ مان کنگے مقصد چی یکدم سافٹ بے، یکدم نرم بے، کڑاہی توکا پورا مزہ نہ تے منا۔ مطلب کمو باز آئیے توکا چوشی بیگ لوٹی سٹ۔ تو اے نیم دھنیا نا ما ادا مان کنیں اور نیم ایر کنیں ما ادا گارنش کنگے واسطہ۔ سو خوشبو بھی باز وش پیداکی اور ہلکا سا ما ٹیسٹ کو چار، ٹیسٹ بھی باز وش پیداکی۔ چوش نہ کہ وت برائینتگا تعریف کنگیا۔ منی مہمان وراں چاراں گڑا منا گوشنتی چون بنیتگا۔ کمو کریشن ما یل دیں تاکہ مرچ کیسے کمو نرم بہ باں۔ سلو آسے سرا۔ فاطمہ، ویسے نا ہرچ خاندان ءَ یک مردمے مشہور بی ورگے حوالے ءَ۔ فلاں آنٹی ءِ دستے بریانی، فلاں آنٹی ءِ دستے کڑاہی، چون مزیدار۔ شمئے فیملی ءَ کئے زیادہ مشہور ہے؟ چاچی۔ یہ ورڈ چاچی ایک ٹیم سے واسطہ چھڑ بیتا۔ اچھا۔ جی۔ شب کچھ بھی بنائیں تھا نا، منی دپا میں بر بیتا کہ چاچی یہ چیزا باز وش بنائینی۔ شا چیزیں بنائیں تھا، ارتا چاچی چیزا وش بنائینی۔ من ٹیسٹ کروں گا سی پیسرا۔ تو اسی کا گپ بیتا، مطلب کہ ہرچی بھی چاچی بنائینی اور چاچی آپ کو بنائیں بیار بدے نا، منا چاچی کشے۔ اور نو ڈاؤٹ، آ باز وش بنینی۔ لیکن دستا اللہ پاک ذائقہ داتا، باز وش بنینی۔ یہ ہما برے بلے انسان وتی ہسبینڈ اچ وہ وتی تعریف ہی لوٹی۔ مرچا تعریف بھی ماشاءاللہ نہیں۔ مرچا تعریف بھی مرچا فاطمہ پہلے نہ بیتا۔ یعنی پہلا واقعی نہ بیتا، ما وت بھی گوشگے نا، ہرچی من بنینتا، میں گیدرنگ بیتا کوئی جاگہ تو چشتی نا چاچی چیزا وش بنینی، چاچی چیزا وش بنینی۔ تو نی زانی ماکا وڑم دستا لوگ ہے نا، دیم پہ دیم he پکولے والے جن کا لٹ لوٹی۔ یار، اچھا، جنین نا، ما ہمیشہ ہمیں یہ خبر کرنا، ہمیشہ جنین کوکنگ کے کام، ایک چیزیں اٹکا، فیملی واسطے ہی بنائے گئے، تو آ اپریشیٹ کنگ، مطلب، یہ لوٹی۔ ٹھیک ہے، یہ خوشی ہمیشی، یہ سب کچھ ہمیشی کہ یہ جب کسے جسے لوگا چی گوشی، چاہے براتے بی بی اور مات بی بی، زیادہ تر مات وہ کننتے، آ سپورٹ کنا کہ باز وش بنائنتگاں ایشی فلانے۔ لیکن براتے نیمگا چی، ہسبینڈ نیمگا چی جب رسی نا تو زیادہ وشی بی۔ بلے برات باز مشکل سرا تعریف کنا۔ نہ کنئی۔ ہاں، اگر خدا نہ خواستہ اگر ہما انچی ٹیمانا وادے زیادہ بیت یا مرچی کم بیت، گڑا کرے پیرے۔ نقص انچو کشک اگر پورا چیز وش روچ۔ لیکن نقص کشک لازمی۔ نا، پورا روچ یعنی تی سرا درد دیاں۔ اے تو چیزا بنینتگا، سور بیتگا، اے چو بیتا۔ اگر ہما روچا وش بیتا نا، خاموشی سرا منی برات وارتے اور اصل بھی تعریف نہ کا۔ اور پدا ما مرچی ٹوکانی، مرچی ورگائے، نقص نہ کشی، تعریف بھی نہ کا۔ اور اے بھی پدا نہ گوشی کہ آؤ اشا، چو بھی نہ گوشی۔ برات چڑینگے واسطہ گوارے کنتے اکثر۔ کہ ما تعریف بھی کنے، ما چڑینی بھی، جو کسر گوارے کا دگدی برانی چیزیں۔ بس یہ نوکی سے مطلب کچن سنبھالگ سکتا، مستری گوارا سیر بیتا اور اما کچن سنبھالگے اما مطلب آ کنتے۔ بس صرف گوارا چھڑینگے واسطہ کمو یا مکنی۔ لیکن یہ بعد آ کوشش کنتے کہ غلطی بنتے، صحیح بکنتے۔ اچھا۔ ہاں، یک رچے مگو تو سبینہ کدی گوبھی آلو بنینے نا۔ بھابھی ترا من دستے وش بے، مگو تو سک وش بنینے۔ اللہ، انچو وش بیتا تو یقین کنے دومی روچا بنینتی۔ اور اے جستے منی برات کننتے اکثر، کائنات تی دستے چا سک نان تو بس منی گوار پچی۔ من سمجھا کہ من نان پچی۔ پچی۔ I got that. تو ما خاموشی سر پاد کائیں کچن رواں۔ ماشاء من خبر ہی نہیں، من جستے نان پچگے واسطہ ہی یہ تعریف بیگے، لہذا پادا اور نان ہم پچ۔ اچھا، میں کڑھائی کسے دا بیتگا تیار، the last ہم اسے کریم ایڈ کوتا اور نی میں کڑھائی کسے ڈش آؤٹ کرنے والے ہیں۔ I hope کہ منی گیسٹ نہیں دوست ہیں۔ آمین۔ آمین۔ اچھا سبیر۔ ایشی واسطہ دعا کرنے کی چیز ضرورت ہے۔ تو دعائے کو ما آمین کو۔ خیر۔ شما بھی ٹرائی بکنتا اور مارا فیڈ بیک لازم بھی دیتا۔ ایک کریم ایڈیشن جسے منی وتی نیمگا چہ بیتا۔ اچھا، فیڈ بیک انی آن لائن، انی دیگی لائیو یا رندا دیگی؟ شما جسے لائیو دیتا، چہ کہ میں شمارا انی وارینا، شمارا ٹیسٹ کم بکنیں تا منا بگوشتا کہ اچھا، لائیو من کم دروگ بندگ بھی پڑی تو یہ غلط ہے۔ مسئلہ نہیں، گڑا میں شمارا جسے پروگرام ختم بیگا رندی دے۔ پروگرام ختم بیگا رند جسے مزہ کہتے گڑا شمارا۔ اچھا، the last کسے کریم ہے گما کم ہلکا سا گارنش بھی کنے۔ چونی کریم ہے؟ اور شما؟ چونی کریم؟ فائزہ کریم نے یار۔ فریش کریم، فریش کریم اگر شما کسے اولپرز بھی یوز کرے تانی سبیر جسے نا لوٹی کہ ما ایڈورٹائزمنٹ بھی کنا۔ نہ، ویسے کریم مطلب باز ہر چیز میں کریم ایڈ بھی گئے۔ ایڈیشن باز کریم ہے لائف ہے تو کا۔ خیر، شما کسے کجام بھی کمپنی شما کریم یوز کت کنے تا۔ آیا۔ چونے کہ واقعی فائزہ بیوٹی کریم اور یہ کریم والا ہاں، رہتا۔ یہ گوشگ ضروری ہے۔ نہ مردم تئی پروگرام کمنٹ کرنے دی سر کیسے کتا کہ بوڑا کریم مان کتا، یہ مردم چستے بیہوش بیتا یا اللہ مکان۔ نہ، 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 چون بھی نہیں سبیر، انچو تو مردم عقل دارنتے۔ عقل مند بازا ماشاءاللہ میں کرنا، ممشکا تر گوشی آں۔ اینی ویز، گارنش کنگی ہیں۔ اور لاسٹ کسے من نشانہ ادرک مان کنگی ہیں۔ چونکہ گرین اس رقم وہ یلو ہے، شیڈ وش لگی۔ منی فیورٹ کار ہے۔ وش وش ایر بھی بینا۔ ایسے کہنا ترا بنانا وش بیتے، ورگ وش بیتے؟ گارنش کنگ۔ دوئی چیز، دوئی چیز منی فیورٹ ہاں۔ ورگ معاملہ بھی من باز فوڈی ہاں۔ اور یقین کنے جب کچن اتکگاں، جب سے کچن ورگ بنائینگے تو منا لگی کہ ایزی کار بھی ہمیشہ۔ چیا چہ کہ منا ایزی منی ٹیم وجہ سے لگی۔ کٹنگ چاپنگ کنن تے اور منا صرف کائے گی کہ ایسے ورگ اڈ کنگی ہاں۔ تو ہمیں واسطے منا باز ایزی لگی تے۔ بہرحال، کار آسان نہیں۔ جب من لوگا بنائینگا لگا، گڑا منا لگی کمو مشکل ہے۔ ظاہر ہے، وت کٹنگ، چاپنگ، درستی چیز کنگی ہاں۔ اسپیشلی تم سنڈے پیسٹ کیسے بنائینی۔ تو ٹھپ، ٹھپ، ٹھپ۔ اور مرچاں وہ جوسر، لیکن جوسر منا اب دوست نبی، ما شاما کنڈے سرا بے بنائیں، زیادہ وش نا، ذائقہ زیادہ کائے۔ سو، آ ٹائم ہمنا محنت لگی، لیکن ادا بنانے منا باز آسان لگی۔ بہرحال، مراگش اختتامی کسے مراحل رستہ اور منا باز وش لگت۔ فاطمہ سبیر شما اتکے پروگرام بہر زرت، وتی وشی مئے گوما شیئر کتاں۔ یک مزنیں سکین شمئے زندگی، مئے آیوکی نسل واسطہ، مئے جستے نوجوانانی واسطہ کہ آ شمارا چہ سکین زورگی ہیں۔ باز اللہ تعالی ما سمجھا کہ شمارا یک حساب رول ماڈل کتا دگرانی واسطہ۔ کہ سوشل ایکٹیوسٹ اس حیثیت ءَ بھی وتی پرسنل لائف ءَ چون جستے ٹیکل کنگی، اے بھی ضروری ہیں۔ ما انچو ناول، ما انچو چیز نہ چارے، ڈرامہ اگر چارے، اے سجے سبق کا مئے واسطہ۔ تو چیا نہ ریئل لائف ءِ ہیروز آنا ما دیما بیارے۔ بہرحال، اختتام شما چیزیں میسج دیگ لوٹے، الم دات کت کنے۔ Ladies first. ہاں، اے گوشا نا فرسٹ، یعنی مارا پہلے ہی پسائنا۔ خیر، خوش بہ بے دروتی زندگیانا، اور اگر خوشی راز ہمشی کسانی کسانی چیزانا درگزر بکنے، یک اگر ابرے دارے، یعنی ایہ بار بار، ایہ توکا انٹرفیئر، یعنی دقیانوسی والا سسٹم مبی، یک ابرے بیت لوگے توکا بس بیت ختم بیت۔ اے پیم چڑ مہ دئے۔ بس خوش بہ بئے، خوشیاں بانٹے سب کے لیے، خوش رہیں ہمیشہ۔ آمین۔ بس یہی دعا ہے۔ صبیر، تو کوئی میسج دے لوٹے؟ بالکل، منی میسج ہمیشی کہ مطلب اے سجنانی واسطے، نہ صرف شادی شدہ جوڑیانی واسطے، سجنانی واسطے کہ من تانگے جاگہ دست سکوک بہ بنی، ٹھیک ہے، تاکہ مردمانا کپگا چی پہلا ما یعنی چست بیگا ہیلپ بکنی۔ منی یکی میسج ہے اور من کوشش کناں ہر جگہ میسج بدیاں۔ چہ مئے کسائیں کسائیں جو استی مردمانی واسطہ اپریسیشن یا یعنی سپورٹ جو استی شاید آیانی زندگی ءَ اور آیانی گوما منسلک باقی مردمانی واسطہ اشارے راہ ہموار کناں، آیانی واسطہ راہ پچ بنتے۔ دومی، منی لوگی، من کوشش کناں ہر وقت چہ من شے باڈی گارڈ بہ بناں۔ من شے سیکورٹی گارڈ بھی ہستاں، من شے جو استے لائف پارٹنر بھی ہستاں، سنگت بھی ہستاں۔ منی کوشش ہمیشی اور شے بھی کوشش ہمیشی کہ من ایک دگرے سپورٹ بکنے دیما بروے، تاکہ کسی دگہ کسی موقع مہ ملی کہ مئے لائف ءَ یا ایشی سرا یا منی سرا ہبر کنگے موقع کسی مہ ملی۔ ما اوریں اچ کاری تو تو دگہ کسی موقع نہ ملی کہ ایشی خلاف منی گما، منی خلاف شما چیزے گپ کت بکنتے۔ تو بس ہمیں چیزا خوش بئے، آباد بئے، وتی چپ چاگرد ہمیچو مردم آنی ما خوشی بانٹتا۔ آف کورس خوشی بانٹے، لیکن اے چہ پہلا شمارا ٹیسٹ کنگی گوشگی کہ ورگ چو بنتگا۔ So the final stage is here. شما جستے فائنلی منا گوشتا کہ چون بنتگا۔ سچ گوشگی نا؟ جی، بالکل سچ گوشگی۔ ادا جب سچ نہ گوشتا تو ما سکا بھی کنگی۔ ٹیبل سجائنتا ما۔ منی جستے منی ٹیم ہے، کیمرہ مین چہ دزبندی کہ بیت اور مئے ورگاں کسے تو سرو بکن۔ نان تو منچو سجائنے کہ بس دل مان بہ بی۔ سو، ادا کسے ما باقی آنا سیٹ کنائی۔ Thank you. انی منا جستے فائنل وتی رزلٹ رسی، پلیز ٹیسٹ بکنی بگوشتاں کہ چون بنتگاں تاکہ ما اختتام برویں اور وتی راج ہوں منت بگریں۔ اچھا، بغیر اختتام نبی؟ اے نہ، ایشی بغیر اختتام نبی، من لوٹاں شما بگوشتا لائیو، یہ ضروری ہے۔ اور پلیز سچ بگوشے تاکہ ما بسکاں، اگر کوئی خرابی ہستے تو۔ How is it? Please. اے مطلب ماسٹر شیفانی پیما آرام سرا نوالے کسی چبا چبا کے ٹیسٹ کسی زیرگے کوشش کنگیا کہ چون آ، چون نہ بنتگا۔ چارے، منی دل دھک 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 کنگئے۔ کمو اگر نقص مان بہ بیتے نا، زیادہ وش دا۔ تو نقص مان thank you. ماشاءاللہ، باز وش۔ اور واقعی تو وہ جو سیاہی پلپل والا جو ما کڑھائی بنینے گئے، تو یہ تو یہ ٹیسٹ ظاہر کے۔ اور واقعی یہ ٹیسٹ ظاہر ہے بھی، اور واقعی لگی تو بلیک پیپر والا جو استے نا کڑھائی ورگئے۔ تو اسے تو کو باز ضروری ہے۔ ما واقعی انچی کنا نا کوئی چیزیں ورا، اگر منا خبر بھی نہیں کہ نا یہ تو کو چے بنتا، یعنی ما کوشش کنا منا خبر بپڑی ٹیسٹ آ چے کہ ایشی تو چے چے ما کتا۔ صحیح۔ تو یعنی ہر چیز تو ما کتا اور واقعی آ چیزانی ذائقہ چیز دورو کریم ہے، کریمی بھی ٹیسٹ کائے گئے۔ اور آ جو لیکوڈ تو بنینتا، آ ایک دم اشک بھی نہیں۔ تو ورے طرح فیل بھی کہ تو واقعی یعنی کڑھائی ورگئے۔ زبردست۔ پریزنٹیشن بھی وشی ماشاءاللہ شی۔ Thank you, thank you so much. نی اختتام کے براگی سر بیتا، وتی راج شمے ہوں منتوارے۔ پرچہ کہ شمے وہد مئے واسطہ سک باز ارزشت داری کہ شمے مہر و دوستی کہ شما وہد کشے مراگش چارے۔ نوں منا کائنات فقیر محمد اور منی ہمراہدار من حفظہ شکیل۔ گوں مئے ٹیم ہمراہی رضا بدیے اور وتی خیال بدارے، فیڈ بیک الم بدیے۔ اللہ میار۔